كوكب كوكب يحيز كبرو إلو حاجة كوكب كاب كوكب بخبر يبلغ يو كبلي لندي زي تفضل متقاس باي قص الله لكم سلام لما قابرك زي تقبر قدام عدم بوستيتاوس عدش كده عسران شوعات ترايديو زقبل كمنا بروتستانت سوسايتي دشت رايدي زبل ويزو علوه نحنا بناي أرثوذكس سامانن حد المصحف قدوس علو إنا نبل ناي حدش كده شو مونت مصحف تعلو ناي سرعات عسران شوعات بسم الله وولد ومنفس ቅዱስ አምላክ ዘላለም ስላሴ ክብራትን ፍቁራትን ቤተሰብ እግዚአብሔር ከሁሉም የቅድስት ቅዱሳን ድንግል ማርያም አማላጅነት ቅዱሳን መላእክትን ቅዱሳን ጻድቃንን በረከትን ረድኤትን ተካፈልቲ ከምኡ ድማ ናይቲ ተወንዲያ ተኸታተልቲ ሰላም አምላክ ኣብ ዘለኹሞ ይብዝሐልኩም ሰላም ሕንተሉ ሰሙሉ ተስፋኢና ሎማዓንቲ ድማ ብሓደ ፕሮግራም نتينانيا تبرم همتي كل جدي بحد فيديو بمكتالينا خن جمرو الفيديو تختاتينا الناس كال بزعباي بفلاك الزارب كله كم دي زي نعقد زل وسبي زي نعقد زل وسب الزخا حدا ملكتنا يدحراتون ملكت زي مفلاطوني بقى حدا حساب كم قلعي جبرني من البات اب قدميكو قلعه خوين خيله بعدمه بمصحف تكن ايبلصنني تاي مالتي مصحف تحيزو كن مراغغص ايمصني انا بيتكريستيان نازل مصحف تحيزه كقرب خيله نسو كن مصحف تحيزو قرب ايكلي حلم حليمه راري ابوتات نغيرم التليفون دوي لهم يزبل نبر مصحف تحيز ايمصني مصحف تحيز مزي مص دما انت خاطزارب تقل سلازي غويتا دما انتايلو اسمك على مصحف يتكاد يتنسق على مصحف صحف تفرس አይከልኒ ስለዚህ ኣብ ቤተ ክርስቲያን ዘለው ዝተፈራለ መጽሐፍት ድማ በዛዕባ ዝጉዳይ እንታይ ይብሉ ለመሆርየና ማለት ነው ካለ ከልሳ ከምዚ ማአረምታ ገለ ክህብ ዝፍትንሞ እስኪ ፍቃደኛ እንተ ኮይንስ አና ከርሞ እንታይ ይልኒሩ ኮከብ የሐይስ ክብሩ ኢሉ ሕጂ ኮከብ ካብ ኮከብሲ ብክብሩ ይበልጽ እዩ ክብል ኢሉ እንዲ ዘይተፈልጦ ምጥቃስ ጽባ አይኮነም يهايس زبال جز يلن يها رابع زي كونس يهي حامسيو مالت فقارنيا تخانك ختقرم تدلي خا مالتي كتقرم سلا تدلي مبر عرسي يكون زي ስለዚህ يهايس زي كونه كتገልጾ خلخا يهيس حامسيو نغره መንገድኻ ማለት እዩ ካለ ብዛዕባ ናይ ጎይታ መቃብር ክዛረብ ከለውን ከምዚ ኢል ነይሩ አንቅጽልህ ለኮ ሰላም ለመቃብርከ ዘይተቀብረ ቀዳም አዳም በውስጢታ ኩዝ سلام لمقابرك إلو لمقابرك أيكون الزبال سادس أيكون ناب سالس حبو سلام لمقابرك مكان مستير غولغوتا قدامي أدم زئيت قبره بوستيتا إزبل بركم زن ساعتهم بوزلخ أيكون بزخنا جن نعود ملاش كهباك زي كتقرم كل ساعة سلة تدلسي كتقرم تدلخا إلى أغربيا مو كم دفرت كوين تسمعك خا يا غريتها مرتي قال انتي اللي تزاربني يرو ازاي امدري اغازي تفطير ادمس مصحف قدس مسيحا ادم ابي تفطير زبل يله حمد مخانون اب حمد كا يزبل مصحفتنا مصحف قدس بزعباني ادم اب استفطيرو ايبلن يلو مجمرتان مصحف قدس يلو زقبلس انتي اين ايو مصحف قدس يلو زقبلو مصحف سي اين ايو እቲ ቪድዮ ያው ኣንቲ ተኸታተልናዮ እዩ ናይ ነቆራ ቪድዮ ይመስል ሓውና ስልጣን ንኤፍሬም ሓውና ዝእርመሉ ዘሎ መገዲ ካብ ትክክለኛነቱ ናብ ዘይትክክለኛነቱ ካብቲ መምሃራይነቱ ኣተሓላላኻይነቱ ዘመዝን ይመስል ኣብ ዝቕፅል ቪድዮ ዝሕሸ ነገር ነርኢ ንኾን ኢልና ተስፋ ንገብርት ቪድዮ ሙሉእ ንከታተለሞ ዛዕኡ ሓደ ነገር ክንብልና ናይ ሓድሽ ኪዳን 27 ጥራይ ድዩ ዝቕበል ከም ናይ ፕሮቴስታንት ሶሳይቲ ድሸ ጥራይ ድዩ ዝብል ወይስ ኣለዎ نحنا بناي أرثوذكس
سمانن حادن مصحف قدوس الله إنا نبل ناي حدش كيدان شمونت مصحفت الله ناي سرعات 27 كاب ماتيوس كساب رأي يوحنس قالو 27 كاب ماتيوس كساب رأي يوحنس ندر قصيرنا 27 يمزغون شمونت دما ناي سرعات مصحفت الله كابزم شمونت اتم 4 ناي سينودس يبهالو مصحف سينودس 4 ازم 4 زياتهم ناي سينودس مصحفت يبهالو حامساي مصحف قلمت صالو شادشاي شاوعي كلتا مصحف كيدان شامناي دما ديدسكيليا ازم شمونت زياتهم ناي سرعات مصحفت يبهالو مس 27 كدمبرن كلو 35 تباهيلم يدغور معناته ስለዚህ እዚያቶም መጽሐፍና ካብዞም ሸሞንተ ናይ ስርዓት መጽሐፍ ተባሂሎም ጥቆሰሎም ካብ መጽሐፍ ቅዱስ ድማ ዘይነሱ ምስ መጽሐፍ ቅዱስ ድማ ዝቁጸሩ መጽሐፈ ቀሌምንጦስ ብዛዕባ ዝጉዳይ እንታይ ይብል ቀሌምንጦስ ማለት ናይ ቅዱስ ጴጥሮስ ተማሃራይ ዝነበረ እዩ ናይዚ ሰብ ዚ ድማ ስሙ ኣብ መጽሐፍ ቅዱስ መራጋገጽ ክኾነና ዝኽእል ኣብ ፊልጵስዩስ ምዕራፍ 4 ቁጥር 3 ስሙ ኣብ መጽሐፍ ህይወት ከም ተጻሕፈ ይነግረና ስለዚህ እዚ ቅዱስ አቦ በረኸቱ ምስኩላትና ይኹንሞ እንታይ ይብል ኣብ መጽሐፉ ብዛዕባ ናይ አዳምን ናይ ሔዋንን አፈጣጠራ ከምዚ ይብል ወሰበ ተፈጸመ ፍጥረቱ ለአዳም ወቆመ ውስተ ኩሉ ምድር ናይ አዳም ፍጥረት ምስተፈጸመሲ ኣብታ ማእከል ምድር ዝኾነስ ቆመ ይብል ቆመ አበይ ቆይሙ ሕጂ ገልጸልና ወአርታ እገሪሁ ዲበ ጎልጎታ እግሩ ድማ ኣብ ጎልጎታ አቅንዐ ተኻበለ ንመጀመርታ ጊዜ አዳም ምስተፈጠረ እግሩ ከምሰብ ደው ዘበረላ ቦታ ጎልጎታ እዚያ መጽሐፈ ቀሌምንጦስ ይነግረናል ማለት ነው ይቀጥል ወሰፋ የማኖ ውስተ መካን ሀበተ ተክለ ዕፀ መስቀሉ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ አዳም ድማ ካብታ ዝተፈጥረላ ንየማን ናብቲ ጎይታ ዝተቀሉ ቦታ ናብኡ አዳው ዘርግሐ ወይ ድማ አዳው ዘርግሐ ንየማን ታየማን ትይዱ ይብለና ኣሎ እዚ ኣብ መጽሐፈ ቀሌምንጦስ እንረኽቦ ቃል እዩ ከምዚ ድማ ይብል ቀጽኢሉን ወእንዘሃለ አዳም ይቀውም ላለ ጎልጎታ አዳም ገና ኣብ ጎልጎታ ቆይሙን ከሎ ናሁ ተጋቡ ኩሉ ፍጥረት ድማ ናቡ ቀረበ እንታይ ገብሩ ቀሪቦም ኩሉ ፍጥረት ከመ ይስሙ ቃል እግዚአብሔር ዘይተናገር ምስሌው መስተምሱ ዝዛረብ ዝነበረ እግዚአብሔር ቃሉም እንትኽሰምዑስ ኩሉ ፍጥረት ናቡ ይቀርብ ነበር ናብ አዳም ምክንያቱ ንፍጥረት ኩሉ ስም ዘውፅ አዳም ንአንበሳ ዝበለ ንነብር ዝበለ ንድብ ዝበለ ነዚ ፍጥረት ዘሎ ኩሉ አስማት ዘውፃሎም አቦና አዳም ስለዝኾነ እዞም ኩሎም ፍጥረት ድማ ናቡ ይቀርቡ ከም ዝነበሩ ኣብዚ መጽሐፍ እዚ ሰፊሩልና ኣሎ ንዑ ኣብነት ገይሩ ዝጠቅስ ካብ ቀሌምንጦስ ወሲዱ ዝዛረብ ድማ ኣብዚ መጽሐፍ ዝኻሎ እዚ ኻላይካ መጽሐፈ ስነ ፍጥረት ይባሃል ከምዚ ይብል ወእንዘሃሎ አዳም ይቀውም ዲበ ጎልጎታ አዳም ገና ኣብ ጎልጎታ ቆይሙን ከሎ መጻ ደመና ብሩህ ደመና ብርሃን ወጾሮ ወወሰዶ ውስተ ገነት አዳም ገና ኣብ ጎልጎታ ቆይሙን ከሎ እኖ ብሩህ ዝኾነ ደመና መጽ ጸይሩ ናብ ገነት ወሰዶ ወሆሩ ቅድሚሁ ኩሎሙ ሰራዊተ መላእክት ኩሎም ሰራዊተ መላእክት ድማ ቅድሚው ከዱ መስለ ስብሃት ወማህሌት በቃ ምስጥዑም ዝኾነ ምስጋና ማህሌት ምስጋና ጥዑም መዝሙር ናብ ወሰዱ ይብል ኣብ ከለው በትግርኛውን አዳም ኣብ ጎልጎታ ቆይሙን ከሎ ብሩህ ደመና መጽኡ አልዓሎ ናብ ገነት ካ ወሰዶ ኩሎም መላእክቲ ኪሩቤልን ሱራፌልን ብጥዑም ዜማ መዝሙርና ዘመሩን እና አመስገኑን ኣብ ገነት አጽሕዎ በሳልሳይ ሰዓት ናይ መዓልቲ ዓርቢ ናብ ገነት አእተዎ ይብል ቀሌምንጦስ ኢሉ ካብዚ መጽሐፍ እዚ ኣብነት ገይሩ ጠቂስዎ ኣሎ እዚ መን መጽሐፈ ስነ ፍጥረት ጽቡቕ ክቕጽል እዩ ካሊ ድማ ካብዚ መጽሐፍ እዚ ኣብነት ገይሮም ዝጠቀሱ ሊቃውንት ኣለዉ እዛ መጽሐፍ እዚያውን ተመልከትዋ ኩሉ ኣብዚ ዘሎ ከምበልኩም ምኽእል ግን ነዚ ኣብነት ገይሮም ዝጠቀሱ የዝርኤልኩም ዘለኹም እዚ ኸ ሊቃውንት ዮሴፍ ደሳለኝ ናይ 4 ጉባኤት መምህር ዝኾነ ማለት እዩ ከምዚ ይብል ጸውኦ እግዚአብሔር ለመልከ ጼዴቅ ካህን ወይቤሎ ሰድ ዘንተ አጽማ አዳም ውስተ ቀራንዮ ወበህየ ቅብሮ እግዚአብሔር ድማ ንካህን መልከ ጼዴቅ ጸዊዑ
كم زبلو سد زند عصم آدم إذن هاي آدم عصم زو سدو نابي وستا قرانيو وبهي قبرو ناب قرانيو وسيد كأبو قبرو بلو يبل زغا كاب كلامي توسيد مالت كقصلي وآمة تسقل مدهانين كريستوس لا قرانيو النوت مدحينا زخونه كريستوس اب قرانيو مستسقل ورد دمو املا على مسقل دمو دما كابل عليك مسقل ورد وبا وستمز نام مدر دما اتوا سطيقو مقابريهو لادام لقدس نفسه وسغاو نني ادم سغا نفس المقداس نت مقابر سطيقوسنا وشت اتوا يبل ازي كل صقصلنا زلو كاب مصحف قلمطس وسيدوم ማለት ነው እሺ ካለ بزعبا زي بعدو خ ازخا قدل ادم يبحال قدل ادم كان ادم قدل خ انت يبل بزعبا زي كزارب كله خمزين اب ثالثاي ساعات نيوان فطروان مس ادم دما اب قرانيو 4 معالتن 4 ليتن اقمطوا اب قرانيو يزبل امبر اب سمو زي فلط اكلو غزا يبحال اكلو غزا كو سفي حقاي بفولي وتتقيسكاسي ابزي اب بوتا يزبال امبر اب اكلو غزا بوتا اكلو غزا حدا بوتا يكون لا بزح مطق عادها بصوع سلا زخال كالي مصحف اكسيماروس ازي اكسيماروس ازي بقدوس ايبيفانيوس زقوبروس زتصحفي قدوس ايبيفانيوس سلام يستبايل زنغرلو قدوس ابو صحفنا يمو برخاتو مسكلاتنا يكون اذا ابو زخنتا يبل اذا مصحف زي دما بتግርኛን በመሐርኛን ከንበልኩም መጀመርታ በመሐርኛ ከምዚ ይብል ሔዋንን በተፈጠረች በሰማያው ቀና እንደ አዳም አድርገው መላት ወስደው በገነት ከአዳም ጋር ጨመሯት ይህም ይታወቅ ዘንድ ዛሬ ወንድ በተወለደ በ40 ቀኑ ሴት በተወለደች በ80 ቀኗ ክርስትና መነሳታቸው ስለዚህ ነው በአዳምና በሔዋን አንፃር ህፃናት የአዳምና የሔዋን ምሳሌ ቤተክርስቲያን የገነት ምሳሌ ቀራኒዮ የተፈጠሩበት ቦታ ምሳሌ መጽሐፍ አክሲማሮስ እሺ በትግርኛ ካንበብኩኝ ዚያሃ በትግርኛ ከምዚ በል ንሔዋን ከአኮምኡ ምስተፈጥረት አመበለ 80 መዓልታ እዚ ድማ ሎሚ ወዲ ምስተወልደ ኣብ 40 መዓልቱ ጓል ምስተወልደት ኣብ 80 መዓልታ ጥምቀተ ክርስትና መቀባሎም ናብ ቤተ ክርስቲያን ምእታዎም በዚ ምስላ እዚ በዚ ናይ አዳምን ሔዋንን አንፃር ምሳሌ አዳምን ሔዋንን ገነት ምሳሌ በዚ ናይ አዳምን ሔዋንን አንፃር ምሳሌ አዳምን ሔዋንን ናይ ህፃናት ምሳሌ ከም ዝኾኑ ገነት ምሳሌ ቤተ ክርስቲያን ቀራኒዮ ናይቲ ዝተፈጥሩሉ ቦታ ምሳሌ ይብል እንታይ ማለት ሕፅር ዝበለ ሎሚ ወድን ጓልን ክጥመቁን ከሎ ወድን ተዳ ኮይኑ ኣብ 40 መዓልቱ ጓል ተኮይናኻ ኣብ 240 ማለት ኣብ 80 ይጥመቁ እዚ ማለት ድማ ህፃናት ናይ አዳምና ሔዋንን ምሳሌ እዮም እዛ ምድር እዚኣ ናይቲ አዳምን ሔዋንን ዝተፈጥሩ ናይ ቀራኒዮ ምሳሌ እያ ቤተ ክርስቲያን ድማ ናይ ገነት ምሳሌ እዩ ዝብለና ዘሎ እዚ መጽሐፍ ማለት እዩ እሺ እዚ ካብራና ብድሕሪ እንሪኦ ድማ መዝሙር ዳዊት ትርጓሜ መዝሙር ዳዊት ከብዛዕባ እዚ ጉዳይ እንታይ ይብል እዚ መጽሐፍ እዚ ኣዝዩ ዓቢ መጽሐፍ እዩ ክሳብ 675 ገጽ ዘለዎ እዩ ከምዚ ይብል ኣብ ገጽ 370 ነቲ እግዚአብሔርሰ ንጉስ ውእቱም ቅድመ ዓለም ወገብረ መድኃኒተ በማእከለ ምድር ዝብል ክትርጉሞን ከሎ ከምዚ ይብል እዚ ድማ ክፍለጥ ኣብ ማእከል ምድሪ ኣብ ኢየሩሳሌም ንኣዳም ፈጢር ድሕነት ገበራ ይብል ስለዚ አዳምን ሔዋንን ኣብ ቀራኒዮ ኣብ ኢየሩሳሌም ኣብ እስራኤል ከም ዝተፈጥረ እምበር ኣብ አኮሎግዛይ ድንግል ማርያም በዚ ኢትዮጵያ ቅዱስ ጊዮርጊስ በዚ ኢሮቢዩ በቃ ባህርያቆስ በዚኡ ዮናስ ነቢ ዮናስ ወድ መንደፈራዩ በዛ ዓሰብ ነይሩ እንታይ ዝበለ ሲልካ ልብ ወለድ በቃ ጉስዓተ ልብ ይባሃል እዚ ስልካ ኣፍካ መጻልካ ምዝራብ እዚ ድማ ሰይጣናዊ እምበር መልኣኻዊ ክኸውን ኣይክእልን ብፍጹም ሕጂ ሓንቲ መጽሐፍ ጠቂሰ ኢሉ ተዛረበላ ኣላ ግን ባዓቢ ካን ክጽልህ ከለኮ ሰላም ለመቃብርከ ዘይተቀብረ ቀዳም አዳም በውስጢታ ቁዝ ትርጉሙን ሕር ዘይተረዲኩም ኩልኩም ቶም ዲያቆናት ማለት ምናልባት ማለት ሰላም ለመቃብርካ ቀዳም አዳም
زي تقبرلا نقولغوتا مقابركا سلام يبل اي تقبرن لكم እንዳጸለሁም ሲ ተቀቢሩ لكم كتبنا تقولوا اي تقولون يقوم حجي اذا سمعكم ما كم زي ما ارنت زغبركم سلام لمقابرك زلو تراخبي لي تقصو زلو سلام لمقابرك مكان مستير غولغوتا قدامي ادم زي تقبر بوستيتا يزبل زلو حجي ادمن هيوانن سي ابو كم زي تفطروا اب قراني اي تفطرن እና አይተቀብረን እና በርኩም በአፍኩም ሲ ሐሳብኩ አይተአምኑን ከያኹ አይተቀበሉን ከያኹ እና በለይ ዝዛረብ ዘሎ ዘይ ምፍላጥ እዩ ሕጂ ክንርዶ ዝገባና ክልተ ነገር አለ አዳም ዝተቀብረሉ አብታ ጎይታ ዝተሰቅለላ ኢና ንብልምበር ጎይታ ዝተቀብረሉ አብነ አዳም መቃብሪው አይንብልን ኢና እዚን ፈሊኹም ሓዝወን ናይ ጎይታ ስእል ራእይዋ ናይ ጎይታ ስእል ክርእ እንከሎና ኣብ ትሕቲኡ ሸኾና ርእስ ኣሎ እዚ ድማ ኣብታ ጎይታ ዝተሰቕለላ ኣዳም ኣብኣ ከም ዝተቐብረ ምልክት እዩ ጎይታ ግን ኣበይ ተቐቢሩ ጎይታ ክቕበር ከሎ ነቲ መስቀል ሓፍ ኣቢሎም ኣልዒሎም ኣብ ደን ቀቢሮሞ ኣይኮነን ነዚ መጽሓፍ ቅዱስ ምስክርና እዩ እንታይ ይብል ዮሴፍን ኒቆዲሞስን ናብቲ ኣብቲ ግዜ ዝነበረ ገዛኢ ናብ ጲላጦስ ከይዶም ስጋ ኢየሱስ እንደሃበና ኢሎም ከም ዝለመንዎ ንሱ ድማ ከም ዝፈቀደሎም ንሳቶም ድማ ካብ መስቀል ኣውሪዶም ብጥዑም ጨና ነስኒሶም ገኒዞም ኣብቲ ዮሴፍ ንዑ ኢሉ ዝገዝኦ ዝዓደጎ መቃብር ኣብኡ ርሕቕ ከይበለ ኣብቲ ኣታኽልቲ ወይኒ ኣብኡ ከም ዝቀበርዎ ዝዛረብ እምበር ነቲ መስቀል ሓፍ ኣቢሎም ኣብኡ ቀቢሮሞ ዝብል ትምህርቲ የብልናን ከምኡ ድማ ኣይገበሩን ስለዚ እዚ መጽሓፍ ድማ እንታይ ይብል ኣሎ ሰላም ለመቃብሪከ መካነ ምስጢር ጎልጎታ ነተናይ ምስጢር ቦታ ዝኾነት ጎልጎታ ሲ ሰላም እብል ኣለኹም ሽዑታ ይብል ቀዳሚ አዳም ዘይተቀብረ በውስጤታ ኣብ ውሽጣ ድማ ቀዳማዊ አዳም ዘይተቀብረላ ኣማን በኣማን እወ ብርግጽ አዳም ኣብ ኣይተቀብረን ኣበይ ኣብታ ጎይታ ዝተቀብረላ ኣይተቀብረን ኣብታ ጎይታ ዝተሰቕለላ ግን ተቀቢሩ እዚ ደኮነ ትምህርትና ዘይምፍላጥ ግን ሕሱም እዩ መጽሐፍ ተረኸብ ኢልካ ይጥቀስኒ ንኣብነት ወላ መረጋገጽ ይኮንና ዝኽእልሲ ብዛዕባ ዝኸል ሊቃውንታ ይብሉ እዚኣ ተመልከቷ እዚኣ ኸ ትርጓሜ መልካ ኢየሱስ ትብል መጋቢ ሐዲስ ዶክተር ራስ ታደሰ እንታይ ይብል ንኣብነት ኣብዚኣ ሕፅር ዳቢላ ክንበልኩም ደራሲዩ ይብል ብዛዕባ ዘንብብልኩም ሰላም ለመቃብሪከ መካነ ምስጢር ጎልጎታ ቀዳሚ አዳም ዘይተቀብረ በውስጤታ ኢየሱስ ክርስቶስ በረከተ ኤልያስ ዘሰራጵታ ሳህልከ ወምህረትከ ይመግቡኒ በጾታ ከመሃገፋ ወስሙር ወልታ ኢሉ ይዝኸይድ ሕጂ ነዚያ ክትርጉማን ከሎ ከምዚ ይብል ደራሲዩ በዚህ ክፍል ላይ የምስጢር ቦታ የሆነች ማን ያልተቀበረባት የጌታችን መቃብሩን ያወድሳል ደራሲ አብዚን እታ ናይ ምስጢር ቦታ ዝኾነት ጎልጎታ ዝኾነ ሰብ ከም ዘይተቀብረላ ነታ ጎይታ መቃብር ይወድሳል ይብል ይኸውም እዚ ድማ ጌታችን የተቀበረባትን ጎልጎታን ዘይተቀብረ በውስጤታ ብሎ ማንም አስቀድሞ እንዳልተቀበረበት ደራሲው መጥቀሱ እዚ ድማ ናይ ጎይታ ዝተቀብረላ ጎልጎታ ዘይተቀብረ በውስጤታ ኣብ ውሽጣ ዘይተቀብረላ ኢሉ አስቀድሞ እንዳልተቀበረበት ደራሲው መጥቀሱ ዝኾነ ሰብ አቀዲሙ ኣብና ጎይታ መቃብር ተቀቢሩ ከም ዘይነበረ ምጥቃሱ ከምዚ ይብል ከመካነ ስቅለቱ ከቀራንዮ ሲለየው ነው ይሁን ካብታ ጎይታ ተሰቀላ ቦታሲ ክፈልዮ ከሎ እዩ ምክንያቱም መስቀሉ በተተከለበት ቦታ ላይ ቀዳማው አዳም ተቀብረዋል እና አማን በአማን በሐቂ ቃለ ህይወት እስኩም አደ እዚያ ይዝበልኩም አዳም ኣብታ ጎይታ ዝተሰቅለላ መስቀል ኣብኣ ተቀቢሩ ንብል ነዚ መረጋገጽ ይኮነና ዝኽእል ድማ ጎይታ ኣብታ ስቅለቱም ኣብ ትሕቲኡ ሸኾና ርእስላ እዛ ሸኾና ርእስ ናይ ምንታይ እንተልና አዳም ኣብዚያ ምስተቀብረ ከም ምልክትና ስለ ዝኾነ ወይ ከዓ ትምህርትና ስለ ዝኾነ ኣብታ ጎይታ ዝተቀበረላ መቃብር ተኾይና ግን እታ መቃብርቲኣ ዝኾነ ሰብ ኣይተቀብረላን ዮሴፍ ንባዕሉ ኢሉ ዝገዝኣ መቃብር ከም ዝኾነት ዝንገር ከምኡ ድማ ንኣምን መጽሐፍ ቅዱስን ኣብ ሓድሽ መቃብር ቀበርዎ ይብል ዳ እምበር ኣብ ናይ ሰብ ቀበርዎ ኣይብልን እዩ ስለዚ ሰላም ለመቃብሪከ መካነ ምስጢር ጎልጎታ ቀዳሚ አዳም ዘይተቀብረ በውስጤታ ተበለ አማን በአማን ሐቂ ስለዚ ዘይምርዳ ሕሱም
نبعل خاجي تردأ كاسي تماقش تردون دياقون تردون كتبلسي بتعم الدفرتي ما جمرتان استخاءتي مكان سقلتن أتي تستقبرلون فلا اليوم قويتات تستقبرلون أب حدا بوتا عين بلنا ولا قا بزح رحقة تزيها له جن قويتات تستقبرلو أب حدا تستقبرلو أب حدا تستقبرلو ما كابت مسألة أوريدهم يوم كبير أمه سلازي إذا تمرتناي دحراي بتدرجة قام تايلله أما صحف قدسكو آدم أبستقبير أيبلنيو إيلله نمو خانو حجي نزخول لزمهارو أبوتات منيم قوصله مسألة زبلعو ولا سمم مقاسي نخذكرهم زدنقو يسبي أنا زرهبكم عبيت قدسان أبوتات بفلاي دما سقاف جي خرصة عم زيدلي أبا بزا آدم زنبرو سمم بزي كباب سمجانا زبقليو زعبيهم ودشمون تبيت عام تقول لا سمم نخذكرسي يحزني معالتا وترخم تقين كاس كبير كخدر الصعمة شو عصانيحو أبا زمن فاس قدس يلو حجي زم أبو كان مصحف قدس وصايم نغرو زلو نايب حق تقينه مالتي أبا زمن فاس قدس ديم أبا زمن فاس ركوس غنا نفلطو منينا نسيو عازل زلو دحراي بحتوان يميدنا له زم بحتوان كاب بمتاي زرخبهم كاب بتليفون زي بمولو وتما برها زلو بحتوان ندوللو يمنغيرو يحزن كوي سوران يلنا دحراي شمونت بيت عامت زغبريم يلنا ابي قدام مهلاو ما يتقسن سوران يمنابل الناس تليفون غير خير خبهم هو ايش حراي اتما ابابيم زلو ابي اثيوبيا ولا بيرترا ابي ارترا انت خيدمسي نابتي ايرتل خيدم تا قطر تليفونن كمزغبو اللوم من مخانن كفلط اللوم ناب زواتات ناخذو خمزغب اللوم دحريم كدوللكا ገንዘብ እናተው معالتا وترخم تقين كاس كبير كخدر الصعمة شو عنيحو أبا زمن فاس قدس يلو حجي زم أبو كان مصحف قدس وصايم نغرو زلو نايب حق تقينه مالتي أبا زمن فاس قدس ديم أبا زمن فاس ركوس غنا يفلطو منينا نسيو عازل زلو دحراي بحتوان يميدنا له زم بحتوان كاب بمتاي زرخبهم كاب بتليفون زي بمولو وتما برها زلو بحتوان ندوللو يمنغيرو يحزن كوي سوران يلنا دحراي شمونت بيت عامت زغبريم يلنا ابي قدام مهلاو ما يتقسن سوران يمنابل الناس تليفون غير خير خبهم هو ايش حراي اتما ابابيم زلو ابي اثيوبيا ولا بيرترا ابي ارترا انت خيدمسي نابتي ايرتل خيدم تا قطر تليفونن كمزغبو اللوم من مخانن كفلط اللوم ناب زواتات ناخذو خمزغب اللوم دحريم كدوللكا ገንዘብ እናተው حجم بحثه خم قبر مالدي أجيت الزربة فحقلك خلهم زندي زقات مكة ولا تقاليص أملي قالوا كخيل الناس بتليفون جي إزرخبهم بتليفون جير كات رخبهم متخن كأزيم صور كوني كلنيم صور كوني كلنيم جن كم زول كويت الزربة فحقلك خلي بر بتليفون جير أوكي أبي تبي أنت خينا نقد تليفون قوس اللوام حج كم جير برخبه خمالدي أنا سبت عم يزحزنني بزغونة تم تسمعوا زلخو موسى أستوعلوا الزرع رئي حلم حالي مازي أبناء بروتيست زلمدنا يي حنساب يسوس نسمع وسيدني كم زيرني سيول أصحني مالسني مويتن يرى كنات كخوني كم زيرني لا تتنققون كاوز في الليك ونزول أستوعلوا قال أم صحاف قدس ولا حنت بزعبازي أي زاربنيو نديلو زلو نمو خانو قولوا قوة أنتي مالتي قولوا قوتاس انتي مالتي نشي دحان كلام كي تصبخو سي نام مصحف قدس نخيد نوانجيلاو ماتيوس نحتتو ماتيوس 27:33 انتي يبل قولوا قوتا ترجمو حام رأس تباهيلو نابز صواع سفر عم يسبصو يبل سلازي قولوا قوتا مالت حام رأس ويكا شخونا رأس مالتي ترجمو اوكي خبي مسيزي قولوا قوتاسي حام رأس ويكا شخونا رأس تخوينس انتي مالتيو كابي زمصي انتيلنا نابينا نقيد ناي آدم شخونا رأس استقبر الله بوتا سلزو خونت بني آدم رأسي قولوا قوتا تباهيلا كمستطوعات إنا نردا مالتي تزي كوينو مسئلك حام رأسي لكاس بوتا توصنيخا زخونة تاريخ استخايدلو انت خوينو باتي تاريخ استخايدلو وي باتي بزخونة قاطامي سمكو وصخلي نابنت
ንኣብነት ብኣዋርሕ ንጀምር ሕጂ ጃንዋሪ ፌብሩዋሪ ንክንከድ ከለና ኣብ ጁላይ ንኸይድ ኦገስት ንኸይድ እዛ ጁላይ ኦገስት ስቑኢለን ዝመፃ ኣይኮናን ጁላይ بجوليوس قيصر زمصت يا جوليوس قيصر نعايون معالت ክትህልወኒ ስለ ዘለዋ ወርሕ ክትህልወኒ ኣለዋ ኢሉ ነታሽ ወርሕ 7 ባና ቆ ሐምሌ ዝባል ብኡን ግን ጁላይ ለማ ጁላይ ካብ ጁልየስ ቄሳር ዝመፀ እዩ ኦገስት ከይድና ኦገስት ከይድና ግን ካብ አውግስጦስ ቄሳር ዝመፀ እዩ ብናቶም ስም ጽዋዕ ዘሎ እዩ እዙም ክንፈልጥ ኣለና ስለዚ መዓልታት ይኹን ቦታታት ብነገስታት ይቅየር እዩ እስራኤል ንኸይድ ቄሳርያ ዝባል ኣሎ ቄሳርያ ካቢ መጽ በአውግስጦስ ቄሳር ዝተቀየረ ስም እዩ ኣብ ግብጽ ንኸይድ እስክንድርያ ይባል እስክንድርያ ካቢ መጽ በእስክንድር ዝተቀየረ እዩ እስራኤል ባዕሉ በያዕቆብ ዝመፀ ስም እዩ ቤተልሔም ንኸይድ ቤተልሔም ጋር ቀዲማ ከብታት ተባሃል ኔራ ሊሄም ሳሌም ኤፍራታ እዚ ኩሉ ስም ይጽዋዕ ኣላ ነይሩ ሕጂ ኻ ቤተልሔም ትባሃል ኣላ ካልእ እውን ተኸይድና ኣብ ኤርትራ እውን ተኸይድና ቀድሚ ኤርትራ ምባላኮ ቀድሚ ክል ብዙሕ ስም ይጽዋዕ ኣላ ነይሩ ስለዚ ታሪኽ ዝኾነ መሰጋጠመሲ ሙሱ ይቀየር እዚ ድማ እዚ ጎልጎታ ዝብል ናይ ኣቦና ኣዳም እታ ሸኾና ርእሲ ትርጉማ ከም ዘለዋውን የራስቀል ወይ ከዓ ሸኾና ርእስ ስለ ዝኾነት ናይ ኣቦና ኣዳም ሸኾና ርእስ ተቀቢሩላ ስለ ዝነበረ ነዛ ስም እዚኣ መዘከርታ ኢሎም ጎልጎታ ሓምሓም ርእሲ ኢሎማ እዚ ከመረጋገጽ ይኮነን ريهم أنا خزارب كله خبزي مرة قال زي ولا يزدربني ويدي ما مصحف زي تقصو أبوتات زي ما هرو أم مصحف قد زي له موسخ دفرت سلزخونه زي ولا يزدربني أم مصحف قدوس زلو أبوتات زي ما هرو يزدرب حج استرا ولا يكون بعده خاص سنكسار كان تايبل بزعوازي سنكسار إذا سبزكو ولا حنتو كم مرة قال زي بلو أدامن هوان أكلوا زي تفطيرن قبل كل شيء ولا حنت سيد أنا وخام وخان حليف ولا حنت مرة قاعد يقول ما صحفتنا جنتا يقولنا سنكسار الزخاء أبقى شدش شميتين عسران 4 كم زين إذا مثلا زلا جز بجزيا جز شدش شميتين عسران 4 كم زين وإن زهالو يقوم أدام مكان جولوجوتا يخون مكان أكلوا جزاي مكان إيرترا أيبلني مكان جولوجوتا أدام أب جولوجوتا قوي من كلون ويسمك على أملاكو دم ما سمعنا برام ناهو صارت دمنا برت إنه دم برتي صرت زخون دمنا تسكمتو ونس أتوم واستجنت إيدهم ناب جنت إيدهم دم ما وصلتهم واستجنت إيدهم مثل هيوان بأسيتو مسبيتو مسيوان وصلتهم إن زي سيبو كنمي هموس أتعاملات ملاك دم كنميهم ببنا قدم بمعرقهم ناخونهم نعدام نامسكون إكزابير نتن عدام زخبرة نعدام زفطرهم نابلهم نامسكون وصدوا قالوا تايبل ويا أكوتو الإكزابير بأنتز أكبر العدام نعدام سلز أخبر سلز أخبره إكزابير نامسكونه نأخبره نابجنة وصدوا يبل زخم الرجاء جالس يكونن سلازي سنكسار تجاجين تلكايو ملك أيوس تجاجين تلكايو سنة فترة تجاجين تلكايو ترجع مزمرة تجاجين تلكايو كلمت تجاجين تلكايو ناي وانجيلا وماتيو تصحف النون قولوا قوت عمر حام رئيسي زبل ترجم ترى تقاوم كايو انت إذا مرة جالس يخا خبي هنقبلك أنا خبي انت مرة جالس يخا بقى تلفون غير زرخو مالو تلفون غير كترخبو حدا سبسين صقانا يقدسنا زي ولو سب تخيني ابوتاتنا ناي قدسنا صقا سلو زنبرم بتلفون يكونن إلسا أقاسي أب ساماريا خينو أب سوريا زغبر زنبر يفلطن يرو بتلفون كنا يكونن بصقا غزي ابيري سلازي الحركاتنا عايز حزن النسي ابوتات ابتم صورات قلت لهم زلخاس نسومسي كابزو كل سب نعخا بلصومسي كما خا غيرو زصرف يلن كما خا غيرو زراغم يلن كما خا غيرو زلاغص يلن كما خا غيرو نسبات زنعق يلن كابزو كل نعخا رخيبمس نسخا بلص كينكاس اي يحزنني بطونه بزخن طعم يحزنني بزخن كن كتفلطو معناته تي تدفرتو قدس باولس ماتيوس وانجيل ምዕራፍ 7 ካብ ቁጥር 1 ጀሚሩ ዘሎ ብዛዕባ አንቀጸ መምህራን ይዘውግዕ
إدما زمهر يتكونون كما يتكونون يبل أب نعرف حدا مالتي ሊቃውንት መተርጉማን ክትርጉምዎ ተለው ድማ ብሰለስተ ነገር ይትርጉምዎ ቀዳማይ ኣይትፍረዱ ከይፍረደኩም ዘብሊ ያጠተኛ ትርጉሙ ቀጥሉ ሚስጥር እንተይዳላደልኩም ኣብ ግርመ ማህራን እንተይዋዓልኩም ክነማሳጢርኛ ክነህሪና ኣይትበሉ ይብል ሳልሳይ ድማ ጾር እንተይጠፍአልኩም ሲ ጾር ዝጠፍአሉ መገዲ ክነግረኩም ኢልኩም ኣይትምሃሩ ኣይትዛርሑ ይብል نايجي تقلالا دمر حساو دما هرسخم نقدم افتي نصحنا درجة ويدما افتقدسنا درجة او صحوزول يكون اتصلا بلو لمن تترئي حسر زوست عين اهك ويترئي سروية زوست عينك عيني بزايك هذا اللو بسر كلمة مرعيكا ستا عين هذا اللو سروة زي توز مجمرتا قدا عاب ناي شجر بزايكا كلمة من غاركا تناتكا شجر زي تقرف تناتكا رخصت تناتكا حديات تناتكا حنق زي تقرف قدا او مدلو انتا قبض يولنا غد زي اتي نعنا زملكت زوز اخوي اوزي زقالزين خلاتنا اي زملكت كاي جمير مالتي جن دما نتوم وانا اجندا زخون دما ينعقن ايو بعين نعقات يتمتن ايو زويل حونا سلطان اتنعاقون حونا افريم كريستيان كنعوي يقبعن بحصيرو سب بارعያ ስላሴ ዝተፈጠረ ሆር ማንነት ዘሎ በእግዚአብሔር ዝተፈጠረ ዝተኸበረ በፍጡራን ዝተሐፈረ ዝተኸበረ ፍጡር ስለሆነ ማለት ሰውስ ኮርኔሩ ግን ድማ አይፈለጦን ዘለ ነው ቅዱስ ዳዊት ነዙይ ማለት ቱርና አይፈለጥና እንዳንበር ክባራቲና ሆራቲና እግዚአብሔር ከመኖሩ እናትና ፍቅር የተሳሒው ከመኖሩ ወሪዱ ካብ رخصتنا قديسنا እዩ ካብ ሞትና አተንሲእና እዩ አልዒልና እዩ ካብ ውርደት አኽቢርና እዩ ሞ እቶም እግዚአብሔር ዘኽበሮም እቶም እግዚአብሔር በጃ ዝሐለፈሎም ፍጥረት አዳም ደቂቀ አዳምስ ከም ዝክንና ወር ይግበአና ዶ ይግበአና አይግበአን حزير መልሰይ ይግበአን ይንዕቀን እዩ እንተልካ ስለ ቃል እግዚአብሔር እንተንዕቀካ ተኮይኑ ዋጋ ይሆካ እዩ ስልጣን ሆነ ስለ ቃል እግዚአብሔር ተተናዕካ እሴት አለው ናይ ነፍስ እሴት ማለት ኣብ ሰማይ ትረኾ ዋጋ ኒው ፍናዓቀ ይግበአን ግን ድማ ተተናዕካ እሴት አለው ቀጥሉ ክርመካ ይድማ አየልጸን ዘልኒዮ አየልጸን ዘቦ ሕዛውዚ ናትካ ብልጫ ይኻ ትነግረና ዘለሃ ካብ ኩልኩም ግን ካብ ኩላትና ግን ክርስቶስ ይዘልጽ ተቀዳማይ መምህር እትልዓለዋይ መምህር እቲ ናይ ዓለም ንጉስ ናይ ነገስታት ንጉስ ሊቀ ካህናት ሊቀ መምህራን ኢየሱስ ክርስቶስ መምህር ማለት ንሱ ጥራሕ ሙሉእ መምህርነት ዘለዎ ዝተረፍና ምንም መምህራን አይኮናን ዓርሰና ሀሙልና በብዙ ደረጃሱ አይንሕሰብ ስለዚህ አይበልጸንን ማለት ብድዕ ይመስለንን አይ ስለተቃል ይቅርታ ግን ብድዕ ይመስለንን ስለዚህ እዝኸረም ክኸልኒ ታይና መኽን ማርካብዚ አይበልጸንን ተይኮነ ተበለጸካ ስንታይ ያለው ተዓረመካ ተመኸረካ ስንታይ ያለው ተመኸርካ የተዓረምካ ስንታይ ያለው ተቀንዕና ማለት በተ እግዚአብሔር ዝፈትዎ ዝፈቅዶ ማለት እንደር በዝነ ቆራዝኳ ብዙሕ
زغنع عنجل إلا زغنع زملس منافق إلا زغنع عيد خرسيان إلا زغنع مؤمن إلا يقدس كافتي تقوموا قدعتو يزمزن تي نين قرا نورتهم حدا قوه بهلاي إفريم لما حدا فيديو أفتي فيديو استزارو أدم ود أمدر أقازي تفتره حيكونا أمدر أقازي يتفترن 100% سحتاتي أدم استفتره كمتي حونا سلطان زولو أفتا ما أخيل مدري أفتا يسوس كريستوس نرخصتنا نقداس نوردتنا نمخبار المسكال زو على اللابوتا أفكراني انتفتره أكير مالتي بسفتي حقن نحونا سلطاني لوي سلازي كافتهم كوا عدنا إتيبيا مريم إتيبياويتيا مريم قوال قندريا مريم قوال عرتاريا زولو ناي تاريخ شمية تاريخ ناتئيو سلازولوس زي صدقو دما نزعد زقدسوا نزو مسلم خاطم زناتهم متحفني كايلها خالق متحف سفيح متحف مرعي كتلي كاي مالتي سلازي سحتاتي أدم ود كني الكا ود أكل بزاي ود ما ود زغنا ود اسمه رأي كيف لنا ود عدك راتي ود خصومي كيف لنا أو ما خيل كراني انتفتيرو أدلاي تغيني أسفح بينا سفح زي البروغرام كنشرح لنا خلينا مو تي نين أورا تمرتي تنين أورا تغسو تزي ترفقكم بكريستوس أبيلكم عرسهم كتدمكو عرسهم كتولزو انت يكونا كتبارالزو انت يكونا باغاتكم أبيلو كريستوس سبخلو كريستوس زدنقلو كريستوس سخبرلو مانناتهم كتهانسو زقباكم حد كريستيان كريستوس بيلو نكخبر دعنبر بكريستوس أبيلو كخبر بكريستوس أبيلنا نخبرلو ساعات زي يكونا أفتي زمتسء علم أفتي كرم علم تفترة كرم علم مفتارو تفترة منقصة سمايات بكريستوس أبيلنا نخبرلو شعوي حرز علم دي أمحلا فامل بر حزين كريستوسنا نخبرو كريستوسنا نملخو كريستوسنا نودسو إذا كقدم زكبوهم تزيد جوس حتير سواي كريستوس نخرئي حتير سلزغنا سو نكريستوس نغيريو سوات سلز شفنو نازان سجلا حمد لله كله ناوزي سجلا ودما ناوزي سخم أنا ديو سجنت تيك توك كون غادي فيسبوك كون غادي يوتيوب كون غادي أو دمرت بعوي كون غادي أو فندي تلنا كريستوس إيسوس بانا بيلك دمق بانا بيلك خبر إيو خنقبر زكبانا مش دخالنا مثلا تعاقمنا لك أنا الذي أنا هلت نأيني أغني زخير يكون المو خلاتنا عين البنانا يرهمنا كدوسك بيابهر سلاتي زنورنا تنهيت كدوسك بيابهر أملاخ بخارن سنسكنا نخون لب نصوحا فترتيتا ولب روتا أحدث وستكرسيه همزولو لب أملاك نوي كدوس راوي نصوح لبي يفترلنا أملاخ السلامو نعهم يخون تصبقو سسنين نعهم يخون كورات تخطاتلتنا شير لايك سبسكرايب نقاركم أي ترسعو حسابكم أو كومنت سيكشن مؤمرون أي تزنقعو سلام أملاغ وزلهم ومساعدكم هون سلام